زمین تے گرا کے میں ݙاند منہ کر کے آکھیا، بابا، میݙے جیندے تاں غریب نہ سݙا۔ کوئی تے ٻیٹھے جیڑھے لفظاں دی قدر کر ڄاݨدا ہووے۔ اللہ گواہ ہے، شیعہ سنی بھائیوں، بالکل قریب کر، اتھوں ہی وین پیا کرداں۔ جناب فضہ کائنات دا لڑ ہلایا، زخمی حسین، علی اکبر بادشاہ دی موت دا مُک ہویا حسین، تلوار دا سہارا لے کے اٹھدا ٻہندا خیماں دے در تے آئے۔ روݨ لوگوں، شیعہ سنی بھائیوں، خیام دے در تے فضہ تے نگاہ پئی۔ اماں فضہ کیوں ٻلائے؟ فرمایا، میں نہیں، اصغر دی ماں یاد کیتے۔ ہݨ ہر بندے تے واجب ہے کر، ہک دفعہ میرے آلے پاسے ݙیٹھے، حسین آوے تے قیامت دا منظر ہے۔ علی اصغر بادشاہ دی پاک اماں شہزادے علی اصغر کوں اس طریقے نال چائی کھڑی ہے تے کسے دیوار نال ڳل نہیں۔ روݨ لوگو، عزادار ماتمیو، علی اصغر بادشاہ دو ݙیکھ کے کھڑی آہدی، اصغر، اڄ میݙا پیکا وطن ہوندا، میں در در تے ونڄاں ہا تے تیکوں منگ کے پاݨی پیواواں۔ اللہ گواہ ہے، سید ٹھڈا ساہ بھر کے آہدے، اصغر دی ماں، دل نہیں ساہندا کہ تاں فوجیں چوں راہ بݨا ݙینا، گھوڑا ݙینا، پتر کوں چا تے توں پیکے وطن تے ٹر ڄا، نانے دا دین ڄاݨے، میݙی بھیݨ دی چادر ڄاݨے۔ مرحبا، مرحبا، زہرا جائیاں راضی ہوون۔ فرمایا، جس ٹائم the تساں غربت دا ہوکا ݙتے نا، علی اصغر جھولے اچ آرام نہیں کردا۔ بس ختم، سارا حصہ پیا چھڑینا، ماں تیار کرایا۔ اللہ گواہ ہے، شیعہ سنی بھائیوں، شبیر فرمایا، اصغر دی ماں، جلدی اصغر میݙے حوالے کر۔ سارا حصہ چھوڑ ݙتا ہے۔ روݨ لوگو، فرمایا، آقا حسین انج نہیں، پہلے ادھ دی بھائیوال بھیݨ نوں بلا۔ ایہا ہے جیڑھے جگر اچ نکل آئی۔ روݨ آلے لوگوں، عالیہ حسین قریب آئی۔ اصغر دی ماں کیا کم کیتے؟ معصومہ دا ہتھ نپ کے عالیہ حسین دے ہتھے، علی اصغر بادشاہ کوں چا کے شبیر دے ہتھے تے رو رو کے کھڑی آہدی، آقا حسین، اصغر تیݙے حوالے، عالیہ بی بی معصومہ تیݙے حوالے، میں انجے آکھساں، خالی جھولی آئی ہم، خالی ول ویساں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہک منزل بلند کرے تے میں وین حوالے کر ݙیواں۔ اللہ گواہ ہے، شیعہ سنی بھائیوں، شبیر اس طریقے نال علی اصغر کوں چائے۔ اور روݨ لوگوں، عزادار ماتمیوں، فرمائے، انج نہیں۔ مولا میں چا جیویں ماواں چیندی ہن۔ اللہ گواہ ہے، عزادار ماتمیوں، فرمائے، انج چا۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، انج کیوں چوینی؟ رووݨ لوگو، عزادار ماتمی، میری سین رو کے فرمایا، مولا ماں دی حسرت ہے، تیری امامت دی قسم ہے، اڄاں میں رڄ کے ݙٹھا نہیں، اڄاں بھیݨاں رڄ کے کھݙایا نہیں۔ حسرت ہے میدان دے ویندے تک تہاݙا منہ میدان دو ہووے، اصغر دا منہ خیام دو ہووے۔ چلو میدان دے ویندے تک اصغر کوں رڄ کے ݙیہدی تے رہواں۔ بھلا ہووے، بھلا ہووے، زہرا جائیاں راضی ہوون۔ رووݨ آوے انج رووݨے جیویں جنازہ ہݨ پیا اٹھیندا ہووے۔ اللہ گواہ ہے، عزادار ماتمیوں، کیونکہ جیٹھ دے حوالے نال اڄ 16 جیٹھ ہے، 8 محرم بݨدی ہے، ہے وس اچ ہے کر ݙیویں۔ رووݨ لوگو، عزادار ماتمیوں، علامہ رازق الخیری لکھدن، نہیں میرا اتھوں ہی وین پیا کرداں کہ علی اصغر بادشاہ دی پاک اماں زندگی اچ کداں اچے لہجے نال ڳل کداں نہیں کیتی۔ اڄ زندگی اچ پہلی دفعہ اتنا ہول پیس جو شبیر دے سڄے موڈھے تے آ کے ہتھ رکھس۔ ہائے میں صدقے ہو جاواں، میرے آلے پاسے نگاہ کرے، میں وین پیا کرداں۔ رووݨ لوگو، حسین بادشاہ دے بابا جی سڄے موڈھے تے اصغر دی ماں ہتھ رکھے، انجے عبا دا لڑ چا کے، رووݨ لوگو، عزادار ماتمی، عبا دا لڑ چا کے، ایویں اصغر دے اتھوں ولا کے آہدی، مولا، فرمایا، چھاں بݨائی ونڄے، گرمی ݙاڈھی ہے۔ مرحبا، مرحبا، زہرا جائیاں تیݙے تے راضی ہوون۔ بی بی آہدی ہے، گرمی دا زور ہے، میرا بچڑا کمزور ہے۔ او سارے راہ میں دھپاں توں بچیندی رہی ہاں۔ بی بی آہدی ہے، میرا نازک پھل اے، او چھاں بݨائی ونڄے۔ مرحبا، مرحبا، ہے وس اچ بابا ہے کر ݙیوے۔ عزادار دی اکھ نوں دعوت، ماتمی دے ہتھ کوں دعوت۔ او رووݨ آلے لوگو، سید آہدے اصغر دی ماں آکھے تاں جبریل پراں نال سایہ بݨاوے، آکھے تاں بدل دا ٹکڑا سایہ بݨاوے۔ بی بی آہدی اے، مولا، اے تاں ماں دی حسرت ہے۔ نہیں بھرا ہݨ ہتھ ویکھݨا چاہنا، ٻیڑے بݨے بھیݨ بھرا دے ماتم وسدن۔ اس طریقے نال حسین علی اصغر کوں چا کے میدان دو ٹرایا۔ پہلا قدم خیام دے ٻاہروں آیا ہے، 9 لکھ دی پئی ہے نگاہ۔ عمر سعد 9 لکھ چ گھوڑا بھڄا کے ودا آہدے، ایݙی کوئی نہیں منݨی۔ وچ کربل دے بھاویں لکھ قرآن اٹھاوے، ایہدی ماں ولی آئی ہے، ایہدی ماں ولی آئی ہے۔ ہتھ رکھ پاسے تے۔ جی کراں، جی کراں، جی کراں۔ اچھا بابا، لکھ وار آکھاں، 9 لکھ چ گھوڑا بھڄا کے ودا آہدے، ایہدی کوئی نہیں منݨی۔ او وچ کربل دے بھاویں لکھ قرآن اٹھاوے، ایہدی ماں ولی آئی، ہتھ رکھ پاسے تے، اے وی اٹھدا ٻہندا جاوے۔ جیڑھے برقعے کوں روندے ہو، ہݨ ہتھ پیارا نہ کرائے۔ او رووݨ آلے لوگو، نہیں بھرا، پسرے سعد آہدے، حسین قرآن نہیں چاہندا۔ اگر حسین قرآن لے آوے ہا، او ویلے لے آوے ہا جݙاں اکبر دی لاش تے آئے۔ اے ظالم آہدے، اکبر توں وݙا ایہدا ہور نقصان ہے۔ اے آہدے کیڑھا؟ عمر سعد نچ نچ کے آہدے، اینوں خطرہ ہے بھیݨ دی۔ ہائے چادر دا ٹر ڳیا عباس بھرا، ایہدے قتل دے بعد اساں لٹ لینی ہے وا ایہدی بھیݨ دی پا۔ مرحبا، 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 ذرا جائیاں راضی ہووے۔ چل تھوڑا جیہا میں آسان کریں۔ او رووݨ آلے لوگو، عزادار ماتمیو، شبیر میدان چ آئے، ختم پیا کردا۔ او رووݨ آلے لوگو، عزادار ماتمیو، کربلا دے جتنے شہید نہیں بھرا۔ او رووݨ آلے لوگو، حسین علی اکبر دی برچھی کڈھی ہے، لیکن کول کھڑ کے لڳدی نہیں ݙٹھی۔ ماتمی جیندے گھر تے غازی دا علم ہے، پیاری نہ کرے۔ عباس دے کٹے بازو چائن، لیکن کول کھڑ کے کٹیندے نہیں ݙٹھے۔ لایا قرآن میں سر تے رکھ ݙینا، وے شہید علی اصغر، جیندا تیر حسین آندا ہی ݙٹھا ہے، جیندا تیر حسین لڳدا ہی ݙٹھا ہے۔ او رووݨ آلے لوگو، اصغر دے ڳل اچ لڳا ہے، پیو دے بازو اچ لڳا ہے۔ حسین اتاں ݙیکھ کے کھڑا آہدے، پالݨے آلا اللہ، لڳ وکری ڳئی ہے۔ ہائے مال میݙے نوں، کھڑا بخت اپݨا ازمینا جی، لڳ وکری ڳئی ہے۔ جی کراں، جی کراں، سارے سر دا ماتم کرو۔ رو کے کھڑا آہدے، اللہ، لڳ وکری ڳئی ہے۔ ہائے مال میݙے نوں، کھڑا بخت اپݨا ازمینا، میرا اصغر ناز۔ مرحبا، مرحبا، جی کراں بابا، جی کراں، جی کراں، حسین دی ماں راضی۔ اچھا بابا، ہتھ نہیں ٻنھݨے، چلو ایہدے بدلے اڳلا ویݨ سݨ لو، ختم پیا کرداں۔ رووݨ آلے لوگو، عزادار ماتمیو، ذاکر ہوندا جیڑھا وقت شناس ہووے، سارا حصہ پیا چھڑینا۔ نہیں بھرا، حسین اصغر دی لاش چائی اے، او رووݨ آلے لوگو، تلوار چائی اے، وید شہید علی اصغر، جیندی قبر حسین اپݨے ہتھاں نال بݨائی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اجازت، ہک روایت پڑھ ݙیواں۔ ٻولو روے تاں پڑھ ݙیواں۔ اور رووݨ والے لوگو، حسین اصغر دی قبر بݨائی ہے، جتنا صابر ہائی حسین، جتنا صابر ہائی حسین۔ رووݨ والے لوگو، پیراں آلے پاسوں ریت پاوݨی شروع کیتی ہے۔ نہیں شیعہ جیڑھا ماتم دے ماحول اچ ماتم نہیں کر سڳدا، نہیں بھرا عمران بھائی دعا کرسو، جݙاں چہرے دی واری آئی ہے، جیݙا بہادر ہا حسین کنڈ کر ڳئے۔ اتاں ݙیکھ کے کھڑا دے اللہ، چہرہ نرم ہے، ریت گرم ہے۔ یا حسین، یا حسین، یا حسین، جی کراں۔ آہدا کھڑے اللہ، چہرہ نرم ہے، ریت گرم ہے۔ ماتمی منظر کہیں ݙٹھا ہے؟ نہیں بھرا جبریل ݙٹھا ہے۔ آہدے اللہ، میں بھلدا، اے اوہا حسین ہے جیندا جھولا میں آپ جھلیندا ہاں۔ آواز آندے اوہا حسین ہے۔ جبریل آہدے اللہ، وت اجازت ݙے، میں مدد دو وینداں جنہاں ماتم کرݨا ہے۔ اللہ دی آواز ہے، جبریل، او کہیں دی مدد نہیں لیندا۔ ہاں جبریل، ویندا ای ہے، وت عباس دی شکل بݨا کے ونڄ، جیندے گھر تے غازی دا علم ہے، ہتھ سر تے رکھا ہے۔ ادوں جبریل عباس دی شکل بݨا کے کربلا دے ٹبے تے آیا ہے۔ ہکل مار کے آہدے مولا، نوکر دا سلام ہووے۔ شبیر ݙٹھا ہی نہیں، ویݨ کر کے آہدن میرے ویر دی شکل دا پاک مالک دے جلدی چھوڑ میدان، متاں غازی سمجھ کے۔ مولا عبادت جی۔ اچھا جی کراں، ہے مرضی، و سارے دی مرضی۔ ہتھ چاؤ، حلقے دے ماتمی ہتھ چاؤ، جن مائیک دا آواز کھولے۔ اجازت ہے، علی اصغر دا دوہا قتل سݨاواں۔ ٻولو، ترائے قتل ہن علی اصغر دے، دوہا قتل سݨاواں، ہے مرضی، ہے ساریاں دی مرضی۔ اور رووݨ والے لوگو، ہݨ پورے مجمع تے سوال ہے، پیو جو دفنایا ہے، مسلماناں سمݨ ݙتا ہے؟ ٻولو، کیا سمݨ ݙتا ہے؟ 11 محرم، عمر سعد آہدے کٹھا تاں 72 ہے، سر 71 کیوں ہے؟ ہک ظالم نے میں ݙٹھا ہے، حسین ٹبے the gate نال اصغر نوں پیا دفنیندا۔ اے آہدا مینوں سر چاہیدا ہے، جنہاں ماتم کرݨا ہے۔ اے ظالم آہدا ہے، توں انعام ودھا، میں اصغر دی لاش ڳول ݙینا۔ جتنے سید میری مجلس اچ ہو، معافی منگ کے جملہ آکھݨ لڳاں۔ رووݨ والے لوگو، ایݙوں 100 نیزے والے قطار بݨائی ہے، عالیہ خیمہ دے در تے آئی ہے، کلی بی بی نہیں، باقر ہے نال سجاد ہے۔ اے ظالم نیزے زمین اچ مریندے آئن۔ ہک ظالم دا نیزہ وزنی ہوئے، جنہاں ماتم کرݨا ہے، نیزہ وزنی ہوئے، جݙاں بلند کیتا ہے، نیزہ کلا نہیں آیا، اصغر دی لاش نال آئی۔ یا حسین، یا حسین، اجازت ہے؟ آکھو تاں چھوڑ ݙینا، آکھو تاں چھوڑ ݙینا، کروسو ماتم تاں وت رویت پڑھنا۔ رووݨ والے لوگو، پھر معافی پیا منگنا، سطر اوکھی ہے۔ نہیں بھرا، تریجھا قتل پڑھݨ لڳاں۔ 2019 آئی، جھنگ سینٹر جیل اچ 8 محرم میں جھولا برآمد کرایا۔ ہک اتنی ݙاڑھی آلا بندہ ہئی، مینوں نہیں پتہ کیڑھی فقہ نال تعلق رکھدا ہئی۔ جݙاں میں تریجھا قتل پڑھیا، او دیواراں نال ٹکراں مار کے زخمی ہوئے۔ توں عزادار آیا رووݨ، رویت پیا پڑھنا۔ رووݨ والے لوگ عزادار ماتمی ہو، کمینے کیا کم کیتا ہے؟ علی اصغر نوں گرم ریت سمائے، ایں حرامی خنجر ماریا ہے۔ اصغر دا سر تن توں جدا کیتا ہے۔ سجاد کھڑا آہدا ہے، میں رت ونڄ روساں، ہائے شام دے وچ مینوں اتنا خون نہ رواوو۔ جی کراں میں رت ونڄ روساں۔ جی مرحبا، مرحبا۔ آخری ویݨ، آخری ویݨ تہاݙے حصے دی مکاݨ ہو ڳئی۔ آخری ویݨ او ویݨ اے، بھرا چلو نوں ویݨ پڑھدا اتھائیں چھڑیندا پیاں۔ آخری ویݨ او ویݨ جس ویݨ تے مجلساں مک ویندیاں ہن، ماواں تے بھیݨاں دے حصے دا ویݨ۔ ماتمی صبح دی مجلس شروع ہے، اے ہݨ تئیں تساں کتنے ویݨ کیتے ہن؟ کوئی گنتی نہیں ہے۔ قسمت ماں دی، پتر ترائے دفعہ کٹھا ہے، او ماں ہک ویݨ نہیں کیتا، چادر لٹائی اے ویݨ نہیں کیتا، بازار اچ آئی اے ویݨ نہیں کیتا۔ 28 شہر چپ کر کے لنگھی آئی ہے۔ جݙاں حلب دا شہر آیا ہے، پیکی ڳلی آئی ہے، اصغر دی ماں کھڑے اٹھ توں لہہ پئی ہے، اصغر دی سانگ دے تلے آ کے آہدی ہے، ہݨ منگ پاݨی ماتا، ہݨ منگ پاݨی، میرا چن ٻچڑا، او میرا پیکا شاہ، رجھ آ ڳئے تیرے مامیاں دا گھر۔ مولا عبادت قبول فرمائے۔ سدا سلامت رہیں۔ یہ تھے جو آنکھوں کو فوارہ بنائے ہوئے تھے جناب برادر۔